ام وکو سنتری حد الکمپا قادیا ام رابونا بفکرنا وی پروژی وکو پشتوانیش گنجت کمپی را هفکاری گل اداره کمپی و صحه کمپی مع 32 طالب هنا و 4 مدرب كو وان طالبة فيري حلاقية كان براسي كيف فهمت هذا حلاقية ودورة مرة فكرن بس هات ما دورة حلاقية أستطالب شاشي ماجي اش دست دا 10 زگار بيما مجوزي بلكي شغلكي عملكي بي مثلا شيء بكم سريع بحلم نيدا كيف فهمت هذا دا قال لك باشا الحمد لله روش بروش ام بيش دا ترشنو بترد حلم نيدا نعم ئەم بەردەمە لێرە دەریەکەین و بارەکرێ و ڕەوانەی مامەلەکانی دەربەنیخان دەکرێت ئەوانی بە شێوەیەکی بە چەند شێوازێکی جیا ئامادەیەکەن و بەکارهێنن ڕەوانەیەکەن بۆ باشووری بۆ بەغدا و بۆ باشووری عێراق با بڵێن ئێمە ڕۆژانە وەک شۆفێرێک ڕۆژانە کاتژمێر چواری بەیانی ئێنە سەرکار هەتاوەکو چواری ئەوانە نزیکی 10 سەعاتی شەکەین ئیشمان دەرێنانی ئەم بەردەیە و لە شاخەکە داگرین و وردیەکەین دواتر بارێکین بۆ گڵاوەکان بۆ مەعمەلەکان. Представляет изделия из серебра ведущих российских производителей. Это изделия как с горячей эмалью, с золочением, довольно большой, широкий представлен ассортимент. У нас есть интернет-магазин, но в основном мы специализируемся на ярмарках. Мы выставляемся в Санкт-Петербурге, в Москве и в других городах. Сюда мы пришли с друзьями. Изначально мы не планировали сюда приходить. И, как оказалось, здесь проходит довольно-таки интересная выставка, которая действительно оказалась очень красивой. В принципе, как и всегда, те выставки, которые проходят в артплее. Очень вкусный глинтвейн мы попробовали, и чай попили. Очень вкусно поели, купили новые сережки и украшения. И все оказалось довольно-таки круто и качественно.